خاوتي غداتي مسي الخير عليكم بونسوار تو الموند ازول في اللون كيفاش حوالكم مرحبا بكم encore une fois في les lives d'Algérie Part في ليالي Algérie Part. Nous sommes toujours là malgré des fois les problèmes techniques, malgré les problèmes sanitaires, malgré les épidémies, malgré les pandémies, mais toujours حاضرين toujours là présent. اليوم كيما البارح كيما كاع الليالي في ليالي Algérie Part اليوم عندنا حصة مهمة. Le programme يكون شوية طويل, un menu consistant comme on dit, un menu اللي fait plusieurs sujets وتبعونا ان شاء الله نقطة بنقطة هكذا. اسكو راكم تبعوا فينا مليح؟ مرحبا بكم ازول في الاول والسلام عليكم كاع كيما راكم كاع ولايات الوطن من الشمال للجنوب من الشرق للغرب كاع الجزائريين الجالية. الغالب يا جماعة دي فوا يا كلكو كوبور. C'est comme ça, les attaques, les signalements, la vie, un combat qui dure. Parce qu'on est habitué. Il y a des gens qui découvrent le combat. Nous, on lutte depuis beaucoup d'années. Depuis de nombreuses années. J'espère que tu m'as fait aimer. En passant juste quelques petites minutes. Le temps que tout marche bien. Moi, je chaque fois, est-ce que le gars m'a fait aimer? يا جماعة اليوم عندنا حصة مهمة فيها بزاف النقاط فيها beaucoup de points qu'on va aborder aujourd'hui. Nous allons parler naturellement du coronavirus Covid-19 et le dernier bilan meurtrier l'Israël اليوم. C'est la journée la plus meurtrière اليوم le mardi 31 mars. راح نتكلموا لكم على بعض المعلومات اللي خرجناها من اليوم بطريقة حصرية والجزائريين بعض الناس اللي كانوا يقراونا ما فهموهمش. On va parler aussi qui m'a coûté rôle comme de certaines de nos révélations. On va parler de l'affaire France 24 et de la crise diplomatique qui s'est installée entre l'Algérie et la France. على هاد الحكاية تاع لي زاد ميديكال شينواز اللي مازال ما سمعناش ولا مازال ما شفناهمش وما بالناش وين راهم. نتكلموا ثاني على أخيرا le dernier point de l'émission. On parlera de Sonatrach et des changements تاع لي 8 vice-présidents اللي صراو في Sonatrach والكلانيزم تاع المصايب اللي صرات في Sonatrach على جال les nouvelles décisions هادو qui ne reposent sur aucun critère de compétence ولا de méritocratie. داروا حنا راكم البترول راهو قريب يلحق $20. حنا في Sonatrach ils ont choisi le bénéamisme ou les copains et les copines avec des CV très faibles au lieu d'amorcer une nouvelle dynamique alors que le pays traverse sa plus grande crise financière et économique. مرحبا بكم encore une fois يا جماعة. هاكم تسمعوا فيا مليح. إذا راكم واجدين نتكلوا على ربي توتي بيان كيما قال خونا موح. ومرحبا بالناس اللي يحبونا ومن يحبوناش. كيما على بالكم حنا في Algérie Part on ne censure jamais. Les commentaires مرحبا بهم. ميم الذباب الإلكتروني مدار يجي إلا غالب. ديجا الذباب الإلكتروني حنا نبدا به اليوم. باسكو حتى يا جماعة يعني الجيوش تاع الشتاء والجيوش تاع التمسخير وجيوش السبان حتى في وقت الكورونا فيروس وفي وقت لا بانديمي وفي وقت المرض وما زالهم هكذاك وما يخافوش ربي وما يخافوش على روحتهم وما يخموش على المصلحه الوطنيه ويقعدوا يسبوا في الاحرار ويسبوا في الصحافه الحره ويعرفوا غير يسبوا برك. حنا on les a jamais censurés على كل حال parce qu'on ne veut pas censurer parce qu'on veut que les gens regardent eux-mêmes comment nous dérangeons et jusqu'à quel point nous dérangeons. Et puis on n'a pas le temps de répondre à ces mouches électroniques et on n'a pas le temps d'aller voir les commentaires et de les supprimer. Nous avons beaucoup de travail à faire, nous avons beaucoup de travail, beaucoup d'enquêtes à mener, beaucoup d'investigations. مرحبا بكم يا جماعة أهلا وسهلا. نبداو اليوم يا جماعة اليوم قبل ما avant d'attaquer le bilan تاع الكورونافيروس avant d'attaquer l'actualité du coronavirus nous allons avec un point très important. Vous avez remarqué une information que nous avons révélée. Nous avions révélé d'abord qu'il y a un général-major, qui est allé en Suisse, et s'est soigné en Suisse la semaine dernière. Les Suisses ont dit يا ودي يا محمد الله يهديك روح ادخل داركم ادخل لبلادك حنا كاين الكورونافيروس هاي معمره الاوروب الكورونافيروس عندنا 300 مور en Suisse. نسحقوا كاع لي لي دو ريانيماسيون في لي زوبيتو تاعنا باش نخدموا بهم pour nos citoyens suisses parce que capable بعد ان شاء الله فاك تولي لا كونتاميناسيون كبيره كما في فرنسا كما في ايطاليا كما في اسبانيا لازم نخموا على لي سيتويان تاعنا قبل ما نخموا على اجانب وهذه سي لونور دي سويس
c'est complètement à l'honneur des Suisses de privilégier la vie de leurs citoyens, la vie de leurs compatriotes et de dédier la plus grande capacité de leurs hôpitaux et cliniques privées pour la prise en charge des malades suisses. Mais comme je voulais, la Suisse est un pays qui gagne beaucoup d'argent grâce à ses hôpitaux et ses cliniques. La Suisse n'a pas que les banques, le chocolat, l'horlogerie, ou même l'industrie pharmaceutique, qui Roche, qui est basée du côté de Basel, la Bâle. On a les Algériens de la Suisse et qui profitent du développement et de la richesse de la Suisse, ou là qui contribuent aussi à la créer et à la distribuer en Suisse. Donc, نعطيكم الاسم ما تقلقوش وحدكم خويا شهاب رانا نروحوا ايتاب بار ايتاب vous aurez tous les noms tous les détails ما تقلقوش تبعوني برك يا جماعه سي بو بلي بوين بار بوين من بعد عطينا لافورماسيون هذه وقلنا باللي هذا الجنرال ماجور حاب يقعد كي دخل الملكه كي قالوا له شي ودي ما تقعدش روح يعني la Suisse elle a préféré ne pas facturer gagner baisser ou arrêter de vendre ses services sanitaires à des étrangers qui payent hyper cher. Il y a des étrangers qui viennent du monde entier pour aller dans les cliniques d'Algérie, les hôpitaux universitaires de Genève, le Hugues, la Dernanais. Donc ils ont préféré ne pas gagner de l'argent, cesser de gagner de l'argent pour protéger leurs citoyens, les hospitaliser et utiliser les hôpitaux pour prendre en charge les cas contaminés au coronavirus. C'est à leur honneur. حطينا المعلومة هذه وقلنا باللي هذا الجنرال ماجور يعني فريمون قوي كبير وطالع في المؤسسة العسكرية الجزائرية كي دخل الجيري ما عجبوش الحال بدا يعيط في بعض المسؤولين الكبار قال لك هذو لا سويس لازم ننتقموا منهم بهدلوا بينا في لا سويس عم يتقعوا علينا حنا ثاني كون دو با كولابوري افيك وقلنا في المعلومة باللي واش صرات غلطة برك اللي كتب لارتيك ينا با كونتري المصدر مليح مع الاول غلطنا في لارتيك ومن بعد صححناه المعلومه وشنو هي؟ انا لا سويس مو الحكايه هذه يعني السمانه هذه كي دخل لو جينيرال ماجور هذا نعطيكم اسمو طلبوا باللي زالجيريان قال لك نكروا لكم طياره ياكلوا لنا طياره معناتها لا سويس هي اللي تخير هي اللي تخلص طياره تاع الجيري وانتم تجيبوا لنا لي كومباتريوت تاعنا سويس يعني لي ريسورتيسون سويس كي سون بلوكي اون الجيري ودخلوهم يقعدوا في لا سويس حابين يدخلوا ماهمش حابين يقعدوا في الجيري لي زالجيريان لي اوتوريتي الجيريان بور سو فونجي contre les autorités suisses قال لك حنا ما نديروا لكم حتى طياره ودبروا راسكم روحوا جيبوا الطياره تاعكم ودوهم هذو لي سيتويان تاعكم سويس لا سويس ne voulait pas gaspiller un avion يجي من جنيف لالجي باش يربط الالي تاعو فيد باش يعاود يركب باش يعاود يدي لي باساجي تاعهم les ressortissants suisses qui sont à 150 ou là qui sont bloqués en Algérie qui veulent rentrer en Suisse elle n'a pas voulu gaspiller de l'argent parce que la Suisse c'est un pays riche Mais la Suisse, l'argent public, il est cher. Il est كل واحد يا جماعة كل واحد يتحاسب على جال دوره يتحاسب دوما في لا سويس. ماشي كيما في الجزائر وين حتى واحد ما يحاسب حتى واحد وين الخزينة العامة شحيحة تاع المسؤولين الجزائريين يعني لو تريزور بوبليك الجيريان est une tirelire privée pour les hauts responsables algériens. هما كانوا ماذا بيهم تسقاموا داروا لي كالكول تاعهم قالوا تسقام لنا موان شير لو كان حنا نخلصوا ان افيون من الجيري يجي يدي هادو لي باساجي لي فواياجور الجيريان يبن لا سويس يجيو يدخلوا لجنيف وخلاص خلينا نبعثوا واحد حنا لالي باطل بالكيروزان والروتور تسقى منا غاليه لي زالجيريان حبوا ما عجبوش كانوا زعفانين على لي سويس باسكو ما قاموش بالجينيرال ماجور ما قاموش به كانوا زعفانين عليهم قال لك والله ما نكروا لكم ني طياره ني والو alors que لي زافيون تاع الجيري راهم مرميين في الايروبور انترناسيونال دالجيري ماهمش يخدموا نورمالمون انت جاك ان بي بروبوزي له قال انا ما جبتش الطياره تاعك عندك الحق انا خلص لي تاعك نجيبهم له جوسكا لا سويس منها ندخل دراهم الجيري كي براتيك وما مش عندهم دراهم ورانا في ازمه كبيره وديجا العام اللي فات 120 مليون دولار دو ديفيسيت هذا العام راح يبقى ديباسي 250 سي سني با 300 مليون دولار باسكو على جال لا كريز دو كورونا فيروس من توت لي ليزون ايريان سون ايتي فيرمي اون ايتي اريتي ما حبوش لي سويس قال لك اوكي ماكوش حابين ماشي مشكل نبعثوا الطيارات تاعنا بدراهمنا ونجيبوا لي سيتويان تاعنا سويس من بعد دار ذباب الالكتروني انتيروبسيون او لا لا من بعد بدا الذباب الالكتروني ما باش راكم تسمعوا فيا يا جماعه بدا الذباب الالكتروني يهدر ويخلط في الهضره ويكثر في الهضره ويبداو السبان ويبداو معلومه ما كاش منها وانتم راكو ضد الدوله وانتم ولا سويس بعثت البارح سي فري كو لا سويس اليوم باش بعثت طيارات تاعها بور ريكيبيري سي باساجي بصح حنا ما قلناش باللي ما قاولهمش ما تجيبوش كاع الطيارات تاعكم ما عليناش كي قلقونا وبداو يهضروا
on a décidé finalement de révéler la véritable identité de ce monsieur, de ce général-major qui était hospitalisé en Suisse. Je connais le général-major. Là, c'est le général-major Abdelhamid Ghrès. Abdelhamid Ghrès, c'est le secrétaire général du ministère de la Défense nationale. اللي كان في وقت القايد صالح le véritable cerveau de l'institution militaire. هو اللي كان réellement بدوي كان يخدم به نور الدين بدوي كي بدا الحراك وطاح بوتفليقه. نور الدين بدوي كي كرداوه بريمير مينيستر ماشي هو اللي كان يسير في امور الدوله. اللي كان يسير في امور الدوله هو الجنرال عبد الحميد والجنرال ماجور عبد الحميد غريس. وهذا الجنرال ماجور عبد الحميد غريس سيتي لو فيريتابل باترون. كان وزير الماليه وزير الداخليه وزير كاع الوزراء الاخرى هدى فرعون. Le gouvernement entier lui rendait compte. Il lui envoyait les dossiers, il le mettait à chaque fois en copie quand il voulait s'adresser ou la parler avec نور الدين بدوي. يعني الرئيس الحقيقي تاع الحكومه الجزائريه من افريل من افريل 2019 حتى ديسمبر 2019 كان هو عبد الحميد غريس. C'est un universitaire, انسان قاري parmi les rares hauts gradés algériens qui sont instruits et qui ont un diplôme d'enseignement supérieur وعنده يعني un grand poids في l'institution militaire. Bon, كيما تلقى صالح les rapports ont complètement changé mais قعد parmi le cercle très fermé des décideurs de l'Algérie. أنا قلت لكم عاودوا شوفوا les émissions اللي كنا نديروهم هنا في Algérie Part sur la page Facebook تاعنا sur la page YouTube sur le compte YouTube تاعنا. كنا نحكوا لكم باللي les décideurs réels de l'Algérie c'est un groupe limité. في وقت قايد صالح كانوا 8 ولا 9 منهم هذا عبد الحميد غريس qui a assisté et qui était consulté régulièrement par le général الله يرحمه Ahmed Gaïd Salah. Qui met Ahmed Gaïd Salah? Le cercle s'est élargi à pratiquement 15-20 personnes. Shengriha, ils ont intégré d'autres généraux qui m'a Amarani, qui m'a général Tlemceni et d'autres généraux et d'autres têtes, d'autres chefs de corps de l'armée algérienne. المهم واش هذا اللي نعاودو السوجي تاعنا. جنرال عبد الحميد غريس هو اللي كان السمانه اللي فاتت في جنيف عنده مرضي كاردياك. حنا ما كناش حابين نهضروا هذه الهضره سانسيرمون ما كنتش حاب نخرج الهضره هذه مي كي الذباب الالكتروني راه يهدر والشياطين حتى في الموت سبحان الله العظيم. رانا في ليبيديمي تاع الكورونا فيروس ومازالهم يبعثوا في الشياطين ويخلصوا في الذباب الالكتروني باش يديروا التشويش ويقول لك هذا ما كاش منها اكسيتيرا. لا المشاهد هو اللي يقول لك المعلومات الحقيقيه. لو ان تي في هي المعلومات الحقيقيه. دوك نخرجوا عليا نربي الكسيك. عبد الحميد غريس جنرال ماجور كان السمانه اللي فاتت presque plus de 10 exactement près de 10 jours plus de 10 jours يعني la mi-mars plus exactement كان في جنيف. راح عند وين راح؟ il est parti au niveau de l'hôpital où est-ce qu'il est اللي كان فيه عبد العزيز بوتفليقه في mars 2019. il s'appelle ça s'appelle les hôpitaux universitaires de Genève, le HUG. يعيطوا له le HUG de Genève. Le HUG de Genève c'est une référence pour la Suisse. fait 62 services, 72 services, 72 et 1100 collaborateurs. 1100 collaborateurs et 72 services. C'est l'un des hôpitaux les plus chics et les plus prestigieux de la Suisse. Donc, يا جماعة, qui راح مع عبد الحميد غريس? Apparemment, je ne sais pas s'il y a un problème. Ah, vous m'écoutez toujours. Désolé, mais il y a beaucoup de problèmes d'attaque et apparemment aujourd'hui, il y a de fortes perturbations parce que nous dérangeons beaucoup les gens. Donc, il a fait 3 jours. Il a fait ses consultations. Il a des problèmes cardiaques. On a dit qu'il a الشفاء. احنا ما عندناش مشكل. Bon, قعد تما etc. Il a profité 3 jours جازو. الطبيب تاعو قال له يا خويا لازم تدخل خلاص dans le prochain rendez-vous في juin. عبد الحميد غريس قال لهم انا جيمغي بيان ريستي اونكور اوسبيتاليزي حالتي مانيش مليحه ماذا بيا زيد نريح اكثر كش ما يصرى ولا. الطبيب ثم لو ستاف ميديكال تاع لو دو جنيف سقاو عليه قالوا له يا مون جينيرال راك هنايا اون سويس هنايا عندنا دوطر بريوريتي on a d'autres urgences كاين le coronavirus on a besoin de tous les lits de réanimation on peut pas te conserver باش تقعد encore plusieurs jours. لا غالب تدخل في جوان اذا تكلمت الدعوه والكورونا فيروس متصل etc. tu reviens au mois de juin et tu poursuis ton traitement. هو عبد الحميد غريس خاف ما كانش حاب يدخل الجزائر ما كانش حاب يدخل وعلاش باسكو ما كانش حاب يدخل باسكو على بالو بلي في عين نعجه في لوبيتال ميليتير تاع عين نعجه ما يسلكش
ما كاين والو لي زوبيتو تاعنا ما خدموش دراهم اللي داوهم لي 14 مليار دو دولار كو لارمي الجيريان بروني شاك اني انا ميم با كونستروي ان اوبيتال دي دو سو نون على بالو بلي هو صحته لي تري فراجيل خايف على روحو قال لك لو كان نقعد في لا سويس نسلك لو كان ندخل لالجيري مع الكورونا فيروس ويحبسوا لي ليزون ايريان ويديروا لو كونفينمون ويغلقوا لي ايروبور جو ne pourrais pas revenir en cas d'urgence. Donc il voulait rester là-bas pour être hospitalisé là-bas pour rester plusieurs semaines هذا continuer le confinement ما يعاودش يولي للبلاد يقعد قاعد في لا سويس حتى كي ربي يحلو يشوف له يعني solution mais est-ce que son état de santé va s'améliorer s'il s'améliore pas il va rester hospitalisé en Suisse. Les Suisses قالوا له on peut pas t'hospitaliser لازم تدخل داركم تدخل لبلادك ادخل لبلادك عندك prochain rendez-vous في juin on peut pas te garder parce qu'on a besoin de tous les lits de réanimation et de tous les services تاعنا pour hospitaliser les patients تاعنا qui auront des cas graves et qui auront besoin de lits de réanimation. Ils ont raison. Ils ont privilégié ولاد بلادهم على les étrangers. واش يدير بها دراهم الجزائر دراهم الجنرال غريس ولا دراهم المينيستير لا ديفونس ما عندهم يدير بها لا سويس. لا سويس ماهيش لالجيري ماهوش بعين نعجه ولا قسنطينه ولا وليد البلاد تما عنده قيمه. المواطن السويسري عنده قيمه. غريس تقلق دخل il n'avait pas le choix donc il était obligé يدخل ويتبع في عين نعجه لو فال دو غاس الجيريان. كي دخل تما مزعفان بدا عيط لي كونتاكت تاعو قال لكم لي سويس بهدلوا بينا وداروا علينا وماشي رجاو وعندنا مشكل ما ويدوا علينا الدراهم ويبهدلوا بينا ويشرا بدا يحرش في الحكومه ويحرش في لي ريسبونسابل تاع الدوله بدا يحرش فيهم c'est pour ça il a même qu'est-ce qu'il a commencé par premièrement il a commencé par demander à Belkacem Zermati qui est le ministre de la Justice de suspendre la coopération judiciaire avec la Suisse. Les Suisses كانوا يبعثوا pendant 3 fois plusieurs correspondances لوزارة العدالة المينيستير de la Justice algérien باش يبدوا لهم دي دوسيي على l'affaire Koniner parce que l'Algérie العام اللي فات en 2019 elle a demandé l'envoi d'une commission rogatoire. واش معناتها une commission rogatoire؟ معناتها الدولة الجزائرية حبت تبعث دي جوج يروحوا لا سويس باش يعرفوا شحال الجزائريين اللي كانوا مع عصابه تاع بوتفليقه شحال عندهم دراهم في البنوك السويسريه واش تقدر الجزائر تريكيبيري في الدراهم هذو. يعني elle voulait envoyer des juges pour évaluer les avoirs financiers et bancaires des hommes d'affaires milliardaires algériens qui étaient liés directement indirectement avec le pouvoir de Bouteflika et d'étudier la possibilité de les geler ou de les récupérer. Mais dans la liste il y avait beaucoup d'hommes d'affaires y compris Issa Darabrab وحطوه في اسم la liste parce que Darabrab il a une société en Suisse dans un paradis fiscal où il يبيع ويشري بها السكر donc il était concerné dans cette liste là. Les Suisses قال لك ماشي مشكل مرحبا بلي جوج تاعكم ابعتونا باش ابعتوهم وروحوا ensemble on va faire les comptes نعرفوا شكون اللي عنده دراهم وشكون اللي ما عندوش دراهم. لي سويس هذاك الوقت واش قالوا لهم بصح كونديسيون لازم تبعتوا لنا لي دوسي جوديسيير تاع كاع الناس اللي كنت تسقسوا عليهم. Et c'est la moindre des choses. Je ne peux pas, moi, en tant qu'autorité suisse, en tant que parquet fédéral de Berne, il y a le procureur, la Berne c'est la capitale suisse, c'est pas Genève, donc on voit les gens se trompent beaucoup. Je ne peux pas, moi, en tant qu'autorité judiciaire suisse, demander aux banques suisses ou là aux sociétés suisses de me fournir les informations confidentielles de ces Algériens tant que je n'ai pas les dossiers judiciaires ou est-ce que c'est réellement ou qu'est-ce que vous leur reprochez. هذاك العام l'année pratiquement septembre octobre 2019 ملي لا سويس elle a demandé les dossiers judiciaires تاع العصابه في الجزائر حتى واحد ما بعث لها دوسي. زغماطي ne lui a jamais envoyé un seul dossier. عاودوا بعثوا له كوريي في février 2020 كيف aucune réponse. زادوا داروا له un courrier début mars 2020 aucune réponse. زيد l'affaire هذه مع الجنرال عبد الحميد غريس زادوا زعفوا عليهم ولا قال لك زغماطي عطاو له اوردر باش كتكلم على السويس. علاش؟ باسكو هما بهدلوا بكم وقالوا لكم ما نديروكمش ما نديش بك دراهم. انا لا بريوريتي تاع السبيطار تاعي لا بريوريتي سي بور لي سيتويان سويس وهادي الشح فيكم افيك تو لو ريسبي. جو ني كونتر عبد الحميد غريس ما نعرفو ما تلاقيت به في العرس ما نعرفو ما عندي حتى بروبليم معاه ما عنديش بروبليم مع الاشخاص. انا ان شاء الله نطلب له الشفاء الله ان شاء الله يجيب له الشفاء والله يطول له في حياته والله يقارديه العائله تاعو وكاع لارمي الجيريان
ولكن عيب عليكم مازالكم في 2020 ما بنيتوش سبيطار تروحوا تضاربوا مع الدول الاجنبيه وتحبوا تخلطوا فيهم باسكو ما قال ils n'ont pas voulu ils n'ont pas accepté de vous hospitaliser وتروح تربح انت الملاك تربح قباحه على سويس parce qu'elle n'a pas voulu garder ton général-major pendant alors qu'il y a le coronavirus. Et déjà le fait que vous partez, vous vous soignez pour le moindre mal à l'étranger, alors que les Algériens crèvent dans des hôpitaux sales, complètement déstructurés, complètement désorganisés. Et c'est ça le véritable scandale. Oui Samia, j'essaie d'abréger, je suis en train de résumer, mais il faut que les Algériens comprennent le sens dans les deux articles et qui constituent pour moi un véritable scandale. Et encore une fois, nous n'avons aucun problème personnel. أما الذباب الإلكتروني والشياطين وحزب الشياطين والناس اللي ما تحشمش والناس اللي تعرف غير تسب والناس اللي يدافعوا لحاسين لي رونجيرز ولحاسين الكراسة وديتريمون دو لانتيري جينيرال نقول ربي يهديكم اذا الموت ما خوفتكمش واذا الكورونا فيروس وكاع لي ديغا راهم دايرهم في الجزائر ما خوفكمش سي كنتو ما عندكم حتى بذره تاع وطنيه هذه هي اون اوكين لوسون دو باتريوتيزم à recevoir. C'était donc l'histoire يا جماعه de général Abdelhamid Ghreis en Suisse et de son hospitalisation ratée à Genève et comme les Suisses lui ont dit gentiment sans lui manquer de respect, de rester tranquillement chez toi, dans ton propre hôpital pourri, et c'est pas de leur faute si tu n'as pas un bon système sanitaire digne de ce nom. هذا الأولى. نعاودو le coronavirus يا جماعة. اليوم شفتوا جاب لي ربي le bilan officiel. أنا je dis toujours que le bilan officiel n'a pratiquement aucun sens. Les chiffres officiels qui sont racontés par l'État algérien ما عندهم حتى معنى وعلاش ما عندناش نعرف إعادته إفادة parce que ما عندناش les capacités de dépistage. Tu ne peux pas avec on est encore à 100 dépistages maximum par jour en faisant 3 laboratoires ils les ont augmentés à peine à 150 et les 150 ne sont pas exploités encore entièrement. Le laboratoire d'Oran, on n'a pas vu comment il travaille. Le laboratoire de l'Institut Pasteur de Constantine, on n'a pas vu comment il travaille. Le laboratoire, l'annexe de l'Institut Pasteur, mais c'est des effets d'annonce qui n'ont ni queue ni tête. L'essentiel, ma capacité de dépistage, mais un système de santé informatisé, on n'a pas des bases de données, on n'a pas ce que je vous ai expliqué dans les précédentes émissions, des systèmes d'alerte épidémiologique ou de surveillance syndromique. On n'a pas les services des hôpitaux taouana. Et les APC, les états civils, les enregistrements des motos, ils ne sont pas connectés, donc on n'a aucune information qui est fiable. C'est pas la peine à nous les ceci dit, اليوم باعتراف من عند الدولة الجزائرية باعتراف من عند c'était la journée la plus meurtrière يعني برك باعتراف من عند الدولة الجزائرية ماتوا 9 اليوم 9 برك اليوم راهي وخدة كبيرة et plus de 132 cas يعني رانا لحقنا pratiquement plus de 44 morts. La situation elle est réellement catastrophique et si rien n'est fait يا جماعة on va devenir une véritable hécatombe. كي نشوفوا بك الارقام الرسمية qu'il faut multiplier réellement par 4 يعني pour avoir l'ordre d'ampleur les contaminés, les chiffres des contaminés, il faut les multiplier par 5 et les chiffres des morts, il faut au moins les multiplier par 3 ou par 4 pour avoir la véritable situation sur le terrain. Alors par 4 et par 5 parce que pour chaque contamination, chaque cas contaminé recensé officiellement, avec une potentialité, une possibilité qui est de l'ordre de 100% à la salle des études scientifiques de contaminer 4 à 5 personnes de son entourage. Quant au nombre de morts, vous prenez, vous multipliez 5%, vous multipliez 716 multiplié par 4 ou 5, multiplié par 5 plus exactement, vous prenez 3% de cette mesure, de ce chiffre global, et vous aurez le nombre des morts qui est plus ou moins proche de la réalité. On n'est pas là dans un décompte macabre. على بالنا بلي الناس اللي ماتوا الله يرحمهم، على بالنا بلي اليوم ماتوا في بوشبوعريريج، في تيبازا، زوج في سطيف وفي بليده aussi. La plupart des décès, encore une fois, ont été enregistrés في بليده
والولاية qui est la plupart touchée ou qui est vraiment dans une situation catastrophique. اليوم قبل ما نزيد نكملوا على البيلون صراو حوايج ماشي ملاح. يا جماعة اليوم راهي النهار يوم كارثي في ملي بدات ليبيديمي تاع الكورونا فيروس depuis le 26 février. صراو دو gros problèmes. Le premier problème صار في معسكر. وهنا باش نعطيكم نقطة بنقطة بوان بار بوان باش نروحوا انا وياكم دون لا كونكلوزيون جينيرال. في معسكر الوالي دو معسكر سعيودة عبد الحق اللي كان في فاكونس دوبوي مي مارس، دخل في مي مارس هو ثاني كان فاكونس في باري، دخل من باري جا من الطيارة جا هابط كيف ما دارش إنا با في دو كونفينمون، il سي با كونفيني. هذا والي مسؤول على الدولة موش واعي، انسان مهبول، الله لا تربحوا على كل حال، مالغي نقولوا له نطلبوا منه الشفاء، وحنا يعني on peut pas notre éducation, notre bonne éducation, nos valeurs familiales, nos valeurs algériennes, nos valeurs ancestrales nous empêchent يعني de jouir du malheur de quelqu'un. هذا انسان ما عندوش وعي. انت كنت والي وراك قريت لينا وشاف الدوله كيفاش تمشي. كنت في فرنسا وين يافي ليبيديمي دو كورونا فيروس، دخلت من لي فاكونس نورمالمون وحدك تو كونفين بوندون 14 جور وتطلب من الدوله يديروا لك ديبيستاج باش يعرفوا اسكو راك مريض ولا ماكش مريض. لا حياة لمن تنادي، لا حياة لمن تنادي. الوالي هذا انكونسيون راح ولا ديريكتومون يخدم، الى خدم بوندون بليزيور جور حتى كي طاح مريض داوه لوبيتال ميليتير تاع عين نعجه تاع وهران، داوه هي 3 جور لوبيتال ميليتير تاع وهران، ماشي ميم با سامبل لوبيتال باش يخبوا على الشعب باش ما يقولوش باسكو في معسكر ولا ما يبانش. كي ولا ما يبانش في معسكر قلقوا الناس ديالو لي رومور سي نورمال. لو بروميير والي كي لو بروميير والي سي لو بروميير بيرسون كي ديريج لا ولايه ني با لا. مع لي رومور حنا عطينا المعلومه باللي داوه لوبيتال ميليتير تاع وهران بعد جابوا العائله تاعو هو سا فامي سون توس كونتاميني بالكورونا فيروس. هو راه في حاله مريضه يعني سون ايتا دو سونتي اي سي فريمون ديتيريوري، ما ماتش مازال حي مي راهو في حاله مريضه. واش فو رابيل كو الوالي دو ماسكارا لاكتويل والي هذا اللي راهو مريض هو اللي كان حاكم ولايه دارجي عبد الحق سيوده، واللي كان في باتنا واللي كان في قسنطينه هو اللي حطه والي دارجي كي نحاو زوخ. سي لوي كي ا رومبلاسي زوخ على تم ولايه دارجي. الانسان n'a pas respecté les consignes sanitaires, il n'a pas fait de confinement. راح خدم نورمال كي دخل من فاكونس من باري، alors que باري فرنسا c'est l'un des foyers de l'épidémie du coronavirus. راح يخدم دوكو لو بيرسونيل تاعو الولايه تاع المعسكر سي دعدا تجيش في معسكر تقبها، يعني سمحوا لي تيرم قعدها الرحمه تاعها. il a contaminé tout son cabinet. imaginez le nombre ملي جا خدم الطياره tout يعني من لا مي مارس جوسكا يا 3-4 jours. Combien de jours où il fait en liberté, en contact avec tous les personnels de la wilaya de Masker. Il n'a même pas pris la moindre précaution. Et bien, la panique arrive dans la wilaya de Masker. Et c'est tout à fait normal. Parce que le wilaya, on ne sait même pas combien de personnes il a contaminé. Au lieu de lui faire, au lieu de lui prescrire du confinement dès qu'il est rentré, il a pris le risque de la négligence, encore une fois, une négligence qui vient de l'État. يعني الناس هاوليك النظام الكذاب للذباب يا الكذابين انتم تحصلوها بالحراك هو اللي جاب المرض. هاو الوالي تاع العسكر الوالي من عندكم ريسبونسابل هو اللي دخل المرض وتقبها اليوم معسكر ولات لا مالادي سي انورمون بروباجي. كي حطها في لوبيتال تاع وهران اليوم نورمالمون يبعثوا او موان يفو ديبيستي en urgence toute la wilaya, tout le personnel au moins de l'administration de la wilaya de Masker. C'est la moindre des choses. Normalement, les autorités sanitaires, la direction de la wilaya, la direction de la santé de la wilaya de Masker, le ministère de la santé, ils battent une équipe spéciale. يعاودوا يجيبوا كاع l'historique des contacts qui ont travaillé directement ou indirectement avec le wali de Maskara. En bas, يروح يدير لهم اما الكونفينمون اما الديبيستاج. Il faut savoir en extrême urgence combien de personnes ont été contaminées par ce wali. Aucun de ce travail n'a été fait jusqu'à aujourd'hui. ونصحاب معسكر عطاو لهم هاي بالتليفونات قعدوا بالكونفينمون ما تخافوش دوك نبعثوا لكم. Et pourtant تقولوا بلي لو نوفو لابوراتوار دو لانستيتو باستور تاع وهران اللي à côté. Il y a combien de kilomètres بين معسكر ووهران؟ Même pas 100 kilomètres. Si je me trompe قولوا لي.
Combien de kilomètres entre Asker et Wahran? Même pas de 80 km, 78 km exactement. ما داروا ديبيستاج ما حوسوا عليهم ما طلعوا عليهم وخلاو معسكر ابوندوني à son triste sort. كيما داروا مع المستغانم لو جور لو فارماسيان مات الله يرحمه صافي 2 جور السبت هذه صافي 2 جور حكينا عليه مات على 3 الصباح وخلاوه ما داروا ميم لي مون دو سا فامي جوسكا ماتنون يا با دو ديبيستاج. مصيبه كارثه كارثه بمعنى الكلمه كارثه معنى الكلمه. شوفوا الحكايه شوفوا لي نيغليجونس واللامبالاه وسوء التسيير. يعني والي هو en personne ne respecte pas les consignes sanitaires. هو il s'est pas protégé, il n'a pas protégé sa famille, زيد il n'a pas protégé tout le monde, tout le personnel. وما أدراك combien de personnes vont être contaminées par cette histoire. Et encore une fois, comme depuis le début de l'épidémie du coronavirus en Algérie, depuis le 26 février, des défaillances, des manques des lenteurs extraordinaires, il y a un manque de réactivité. دائما السلطات المعنيه ما راهيش تبوجي ما راهيش تخدم في خدمتها ما راهيش تنظموا السرعه في القرار السرعه في الخدمه. تمثل عندنا ان كا بوزيتيف نروح نديبيستي الاخرين نروح ندير لو كونفينمون مع الناس اللي كانوا معاه pour stopper la propagation du coronavirus. Rien n'a été fait pour stopper la propagation du coronavirus. Tout ça parce que il y a des hauts responsables qui n'observent pas ou ne font pas leur travail. La même chose, nous sommes dans l'ouest, nous sommes dans Lyon, Fiorani un peu, pour vous raconter exact, choufou le manque de préparation, il y a des choufou qui fêchent les erreurs fatales du gouvernement et des autorités algériennes qu'ils assument entièrement. C'est eux, c'est leur rôle de faire le confinement, de respecter les consignes sanitaires, d'isoler les cas suspects et de faire une stratégie sanitaire pour limiter les dégâts. Nous sommes en Algérie, في وهران, على بالكم Algérie Post, il y a un poste Algérie Post, mais il n'y a aucune action sérieuse pour le personnel doit observer des consignes sanitaires. على بالكم كاع دول العالم حتى في الدول الفقيره في افريقيا قال لك في البنوك في لي بونك في البوسطه ne soyez pas en contact direct, il faut les gestes barrières. 1 mètre يديروا لهم دي فيتر دي معليش ما ديرش دي موان بروتيكسيون ما عندكش لي موان بروتيكسيون حنا لي ميدسان ما صابوش لي ماسك وكذا ما ديرش لي موان بروتيكسيون au moins دير ان tu imposes dans les bureaux de poste le respect des gestes barrières. كي يدخلوا الناس بيناتهم مترا واللي يخدموا في البوسطه ils n'ont pas de contact direct ولا physique avec les usagers ولا les clients. malheureusement كاين واحد البيرو جاي في وهران جاي اكزاكتومون في واحد لازون يعيطوا لها عشابه في المدينه الجامعيه تاع وهران في لا فيل يونيفرسيتير دورون كاين ان بيرو دو بوست وين comment il s'appelle, une dame qui travaille là-bas, elle a été contaminée, contrôlée positive. Elle a gagné les symptômes du coronavirus ou fait pour elle a le coronavirus. المشكل comme cette dame اللي تخدم في لا بوست تاع وهران قدام بيرو عشاء à côté de l'hôpital, à côté de la zone, في لا زون هذيك قدام لا سيتي تاع لي 1500 لوجمون de la ville universitaire d'Oran في عشابه لا زون يعيطوا لها عشابه اصحاب وهران يعرفوها كاين سبيطار. Il y a un hôpital juste à côté de la poste où les médecins كانوا يروحوا للبوسطه هذه وهذه المراه كانت مداصله لي ميدسان مداصلتهم بزاف دوك نتقرب منهم بزاف. يعني il y avait des gestes, il y avait une proximité. Ce qui fait qu'aujourd'hui كي سمعوا باللي المراه هذه راهي مرضت وباللي عندها coronavirus, il y a une panique totale chez tous les médecins de cet hôpital qui est situé à côté de ce bureau de poste. Mais على بالهم ce كيفاش يديروا وكيف au lieu de prendre des consignes sanitaires, au lieu de les dépister, les médecins, il faut les dépister en urgence. Tu peux ne pas dépister, si tu n'as pas des capacités de dépistage importantes. Tu peux ne pas dépister tu peux ne pas dépister, les simples habitants, les simples populations. Mais il y a des catégories qui sont des catégories sensibles. Les médecins, les policiers, les gendarmes, les infirmiers, les fonctionnaires des services publics, le coronavirus. Parce que chaque jour, ils sont en contact avec des dizaines, voire des centaines de personnes. Ils chauffent des patients, ils chauffent مئات ولا عشرات. لو كان هو يمرض عجوز il est contaminé. ويقوم بالك il va contaminer عجوزة ولا وحدة مريضة ولا إنسان شيخ ولا un patient qui est fragile. كارثة بمعنى الكلمة. كارثة بمعنى الكلمة.
دونك هنا هاي في ظهرها كيف في تلمسان يا ميدسان اورجونتيست في تلمسان كيف il était على بالهمش لحد الان ما على بالهمش يصاف با دو تو كيفاش السيد هذا مرض في تلمسان سي ان ميدسان اورجونتيست il a tous les symptômes du coronavirus والمشكل انه quand il a été confirmé باللي c'est un cas contaminé هذا le médecin il a fait des médecins avec pas mal de collègues ou avec pas mal de personnel ou chef pas mal de patients كارثة كبيرة كارثة كبيرة tout ça وعلاش parce que le dépistage ما كانش les médecins n'ont pas été dépistés ما عندهمش les moyens de protection les tenues مخصوصين tout manque réellement tout manque ما كان والو يعني tout manque هاي حكاية واحدة أخرى في تيارت نروحو تيارت نقعدو في لوراني باش تشوفو لي ديفايونس اللي كاينين باش تفهموا هاد الخلاصة يعني حاب نديكم ليها لا كونكلوزيون dans laquelle je veux venir في تيارت un patient il a été admis في le CHU de Tiaret il avait tous les symptômes du coronavirus داروا له ان تيست بعثوا لانستيتو باستور تاع الجي ماشي تاع وهران تاع الجي عاودوا بعثوا لهم الجي قال لك il est négatif معليش واش يديروا لي ميدسان كوم il est négatif نخرجوهم لا زون في سيرفيس كي تي ديدي او كونفينمون تاع لي كا سوسبي تاع الكورونا داوه بسيرفيس بنومولوجي سيرفيس بنومولوجي واش يديروا فيه داروا له ثم خلاص لي ميدسان كانوا يتصرفوا معاه كانه ماشي با سي با ان كا كونتاميني يعني ارتاحوا معاه نحاو لي بلوز ونحاو اكسيتيرا المشكل انه كي يديروا له السكانر طوراسيك حكيت لكم عليه في بليده اكسيتيرا لو سكانر طوراسيك كي يديروا له لو سكانر طوراسيك شافوا بلي لا اونكور لي سيمبتوم دو كورونا فيروس قال لك هذا سي با نورمال عنده بنوموباتي مازال ماهوش يتنفس مليح عنده بروبليم عاودوا داروا له ان تيست عاودوا بعثوا لهم لانستيتو باستور قال لك فينالمون الي بوزيتيف كيف مع الاول كان نيجاتيف الدوزيام بوزيتيف ولا بوزيتيف كارثه في تيارت كارثه واخرى في تيارت في 48 هذوك ولا 24 هذوك الناس كاع خلطوا ونحاو لي بلوز ونحاو لي موان بروتيكسيون وخرجوهم لا زون دو كونفينمون داوه بار سيرفيس بنومولوجي ça veut dire que ce patient qui est contaminé maintenant في تيارت il a eu le temps et le loisir il a eu le temps nécessaire de contaminer d'autres personnes de contaminer beaucoup de personnes وراهي مصيبه راهي وخده كبيره وخد هذه علاش يا جماعه نفهموا مليح يعني ما نغلطوش دي تيست كاين يغلطوا حتى في فرنسا ولا في بلجيكا ولا في كندا ولا في المانيا ولا في ايطاليا كاين دي تيست كي لو تيست دو ديبيستاج لو تيست دو ديبيستاج au coronavirus n'est pas fiable à 100%. Il y a une marge d'erreur ولكن انت نورمالمون هذا كمينيستير دو لا سونتي انت كديريكسيون دو لا سونتي دو لا ولايه دو تيارت نورمالمون قريت وعطاو لك معلموك باللي لو تيست دو ديبيستاج n'est pas sûr à 100%. دونك تصبر شويه ما تنحيش كاع لي موان دو بروتيكسيون تنحي لا بلوز وتنحي وتديه فيغ ان سيرفيس ولي باسيون ما راهمش مرض هذا البروبليم شنو هو انه لانستيتو باستور يقعد 48 heures ولا 24 heures pour répondre des lenteurs extraordinaires et anormales pour alors qu'un test de dépistage dans les mêmes tests l'Algérie l'Institut Pasteur d'Alger travaille avec les mêmes kits de dépistage que l'Institut Pasteur de France c'est la même kit c'est les mêmes kits ما عندناش on travaille pas avec les kits de dépistage تاع l'Allemagne ou les kits de dépistage تاع la Corée du Sud non c'est les mêmes kits de dépistage de l'Institut Pasteur هما اللي بعثوهم لنا c'est les Français اللي بعثوهم لنا ودول نحكوا على المشكل تاع les Français plus tard في فرنسا c'est 4 heures 5 heures en Algérie c'est 48 heures 3-4 jours il y a des tests اللي قعدوا 5 jours مازال ما لحقوش les résultats c'est une catastrophe هنا واش معناتها هنا les lenteurs extraordinaires de l'Institut Pasteur, des tests de dépistage, et l'inconscience, et le manque de préparation, et le manque de formation du personnel médical et de la direction de la santé de la wilaya de Tiaret, elle a provoqué une catastrophe sanitaire. Donc là, les gens qui sont en contact avec les gens qui ont le scanner, avec les gens qui ont la pneumologie, ou les gens qui ont la pneumologie, ont des problèmes de poumons. Il a contaminé des gens qui sont déjà dans un état grave. زيد كيخرج لي زانفيرمي والناس اللي تلاقى معاهم في السبيطار والناس اللي يديروا له سكانر كارثه بمعيار ثقيل هذه في تيارت كيف باتنا في الولايه تاع باتنا في باريكا نحيو ناس باريكا كيما نحيو ناس تيارت في باريكا
هي اكبر مدينه في بلادنا، وحنا توحشت باريكا وتوحشنا التفاح تاع باريكا، والله يخليهم يذكرهم بالخير. في باريكا كيف يا ان كا سوسبي داوا دون اون ستركتور دو لا سونتي دون ان اوبيتال في بلادنا سي اش بن فليس، سي اش بورت لو نون دو l'un des membres de la famille de Ali Benflis. La famille Benflis, c'est une grande famille. Je la salue quand même, et je salue tous les Algériens de maintenant, encore une fois. داروا له تيست، بعثوا على الانستيتيو باستور، الانستيتيو باستور عاود بعث لهم، دار لهم قالوا بلي نيجاتيف ماهوش مريض. 2-3 جور ابري عاودوا له تيست يلقاو بلي بوزيتيف، سيد مرض. علاش؟ باسكو encore une fois chaque test de dépistage il a encore une fois un pourcentage d'erreur. Il n'est pas fiable à 100%. On ne peut pas dire qu'il est fiable à 100%. Mais normalement, tu calcules le risque. Le patient suspect rapidement. Ne baisse pas la garde. Il n'enlève pas tes moyens de protection. عشان ديبوتي من الولاية دو باتنا كتب لهم وبعث لوزارة الصحة ولا ميدياتيزي لافير، واليوم في باتنا في سي اش دو باتنا نحيوهم. احنا خرجنا المعلومة في الجيري باخ، خرجوا لي ميدسان داروا لا غريف، قال لك يا جماعة أنا خايفين المريض هذا راه خلاص il nous a contaminé, on n'a pas de moyens de protection. صحاب السامو، صحاب لو سامو تاع لا ولاية دو باتنا اللي بعثوهم عطاو لهم دي ماسك ولا دي كون خطرة في 10 أيام ولا خطرة في السمانة. يعني ان ماسك يبقى سمانة، ان ماسك يبقى 4 سوايع في باتنا اون الجيري اون 2020. ان ماسك يخدموا به سمانة ولا 10 جور. اون توني ما كاش، لي بلوز ميديكال وما كاش، لي توني ما كاش لي توني. pénurie totale des moyens de protection. عشاو اليوم في باتنا داروا لا غريف، ومن بعد داروها الصباح عشيه داروها في تيارت، عاودوا خرجوا لي ميدسان في السياج تاع تيارت كيف قال لك بلي ما عندناش لي موانيان وجانا ان كا بوزيتيف ورانا تلاقينا به ولا عدانا كاع وكيفاش ندير. لا بانيك elle est totale. Et les directeurs des hôpitaux, ils gèrent cette situation qui est une crise sanitaire, ils la gèrent avec des moyens politiques. Des moyens politiques. يعني au lieu de calmer, il va rassurer les médecins, يجري عليهم، يروح يتضارب مع مديرية الصحة، يجيب les moyens, il renforcer les moyens, il renforcer la protection de ces médecins, de ces infirmiers. يقول لهم ما تجوش عندي، روحوا تلعبوا لوحديكم، خدموا خدمتكم وسكتوا عليا، وهو يخبي كيما في بوفاريك، كيما في بليده، كيما في مصطفى باشا، كيما في بني مسوس، كيما في بارتو. يخبوا هذو لي ديريكتور دي زوبيتو، يخبوا لي مويان، يخبوا لي مويان دو بروتيكسيون لي زيكيبمون ميديكو في لي بيرو تاعهم، وحتى واحد ما على بالو كيفاش راهم يسون جيري. انا جو بروبوز pour régler ce problème une fois pour toutes, faisons des commissions de gestion du matériel sanitaire au niveau de chaque hôpital. Et dans ces commissions, il faut toujours qu'il y ait, il faut toujours qu'il y ait quelqu'un qui représente les médecins, ou quelqu'un les représentants du personnel médical à l'hôpital. Parce qu'هما اللي راهم في التيران، هما اللي راهم يضاربوا مع المرض هذا، مع الوباء هذا، ماشي لو ديريكتور دو لوبيتال. دونك لازم يكونوا هما يكونوا داخلين في هادو لي كوميسيون تاع de surveillance ou de gestion en toute transparence de la distribution du matériel sanitaire في l'affaire تاع الكورونا. هادو الحكايات اللي صراو اليوم برك، هادو الحكايات من معسكر تيارت وهران تلمسان باتنا، هادو كاع كاس كي بروف؟ Il prouve que l'État algérien ne peut pas gérer la crise du coronavirus. وحنا كنا نقولوها صافي 3 semaines، كنا راح نولي نبكي في لي فيديو، راح نولي نبكي. On ne peut pas gérer les conséquences les plus minimes. Même les petites conséquences les plus minimes du coronavirus, on ne peut pas les gérer. لازم نروحوا le confinement. Il faut le confinement général. انت ما عندكش un système de santé، ما عندك وزير الصحة، ما عندك وزارة الصحة، ما عندك مديرية الصحة، عندك انستيتيو باستور واحد يخدم ابوبري. لي ديبيستاج يلحقوا باليومين بثلاث ايام، لي ريزولتا يلحقوا بثلاث ايام ولا بالربع ايام. كيف الوالي ما راهو والي، الوالي مسكين ما عندوش وعي، الطبيب راهو كيف مريض، الناس كاع مرضت. اليوم نو سون لو كان والله العظيم ما نديروش لو كونفينمون جينيرال جزائر تولي مقبره. l'Algérie va devenir une hécatombe si on ne fait pas le confinement général. Il faut aller vers le confinement général. Il y a une étude britannique خرجت اليوم داروها en Angleterre، بينت باللي يا جماعه باللي le seul moyen de lutter contre et de ralentir la propagation du coronavirus, c'était encore une fois, et c'est seulement encore une fois
le confinement. En France, grâce au confinement, ils ont évité la mort à 2500 personnes. 2500 personnes, on a évité leur mort grâce au confinement. Le confinement, ça sauve des vies. Parce que tu empêches les cas contaminés ou les cas les plus contagieux de contaminer d'autres personnes. وهذه حقيقة يا جماعة. هذه l'étude britannique qui a été menée تقول لك باللي لو كان le confinement il est respecté, en France on va sauver la vie à pratiquement 60 000 personnes. هذا خلاص والحديث قياس. والحديث قياس ما نقعدوش. l'étude هذه تقدروا تشوفوها وتقراوها بالانجليزيه في الانترنت. Elle a été réalisée par l'Imperial College. C'est un organisme britannique et les chercheurs de l'Imperial College قال que les seules règles du confinement peuvent éviter des décès supplémentaires et sauvent des vies parce qu'en restant chez toi à la maison, tu ne vas pas contaminer les autres et tu empêches la maladie de se propager وتسلك ناسك وتسلك روحك وتسلك الناس معك. خلاص علاش نضيعوا في الوقت؟ علاش ما ديش l'état d'urgence sanitaire؟ Pourquoi tu pars pas vers le confinement général du pays؟ علاش راك تضيع في روحك وتلعب بصحة الجزائريين وتلعب وتضيع في الوقت؟ انا هذه ما فهمتهاش. depuis le 26 février لو كان بدينا الكونفينمون مي مارس وكان انا خلاص دوكا ليبيديمي نقصت وكان اللي ماتوا اليوم وكان ان شاء الله جو سوي سور on aurait pu les sauver لو كان هذا اللي ماتوا اليوم كان بدينا الكونفينمون من 15 مارس ورواح. on a dit et on le redit وراح يولوا الهضره تاعنا وجاتنا اليوم معلومات باللي في المؤسسه العسكريه بداو يتقلقوا وجات غضب كبير على تبون وعلى سوء التسيير تاع الحكومه وباللي ان شاء الله بارتي بالك نهار الحد هذه fin de semaine ils vont faire un plan pour étudier le confinement général et pour le mettre en pratique باش غدوه ان شاء الله يبداو به directement ويقولوا un confinement général en Algérie تخلق dimanche prochain. يعني حتى شهر افريل. على تسنى حتى début avril alors qu'on aurait pu commencer le confinement général directement dans la deuxième semaine du mois de mars et on aurait pu éviter tous ces morts, on aurait pu éviter que le Walid de Mascara contamine les gens à Mascara, on aurait pu éviter les erreurs d'Institut Pasteur qui ont aggravé la situation, on aurait pu éviter la panique à Betna, la panique à Tieret, la panique à Blida, etc. ما يحبوش يسمعوا يا ناس، ما يحبوش يفهموا يا ناس، ما يحبوش يلعبوا حكم هذا الوعي، هذا نقص الوعي راهي يدير كارثه حقيقيه. وهذو كاع المعلومات اللي مديتهم لكم انا اليوم تقدروا vous pouvez les vérifier et je défie les autorités sanitaires, militaires, sécuritaires, judiciaires de les démentir ou de ramener une seule preuve qui peuvent les démentir. هذه الحقيقه اليوم كان ماذا بيا يا جماعه نحكي لكم ثاني اليوم على السوناتراك وعلى المشكل تاع السوناتراك. جو بريفير اليوم طولنا شويه وكاين تبون ويتكلم اليوم مع الصحفيين الجزائريين نخليكم تسمعوا لنا شويه وتسمعوا ليه وتقارنوا بيناتنا وبينهم وشوفوا شكون اللي عنده الحق وشكون اكي l'histoire donnera raison. À qui l'histoire donnera raison. Malheureusement je suis sûr que l'histoire finira par me donner raison. Parce que رانا نشوفوا قرينا شفنا الدول الاخرى كيفاش دارت شفنا سكي سي باسي اير اي سي دي انديكاتور سيانتيفيك. حنا ما نتكلموش بالمشاعر، حنا نتكلموا بالوقائع والحقائق وبالادله الماديه والعلميه. ما راناش نتكلموا هكذاك بالمشاعر باش نخلعوا الناس ونديروا في الشعبويه. ربي يحفظ البلاد والعباد، الله يخرج على خير. malgré que je suis vraiment pessimiste parce que les erreurs que nous avons commis tout le temps que eux ils ont commis ماشي انا جو ني با لو انا درت الدور عليا وقاعد نتكلم من الجزائريين وقاعد نتكلم من الصحفيين الجزائريين لي ميدسان الجزائريين عايشين ليترونجي depuis le début de cette épidémie depuis le 26 février وحنا ناديو ونقولوا faites le confinement mettez en quarantaine le premier foyer qui est Blida. Maintenant ça sert à rien, il y a des morts partout. Maintenant il n'y a plus de quarantaine. Maintenant tout le pays est touché de Tlemcen jusqu'à Bedna. خلاص de Alger jusqu'à Adrar. Il n'y a plus de région où le confinement à Blida ne sert à rien. Parce que la maladie خلاص مشات partout. مشات كاع التراب الوطني. هذا كاع يا جماعة غلطات سياسية بسوء تسيير بحكومة ما عندهاش شرعية ما عندهاش كفاءات بنظام غبي
بنظام يخمم على مصالحه السياسيه، بنظام استعمل الكورونا فيروس باش يعمر به الحباس من اصحاب الحراك، ونسى باللي هو خدمته كدوله انك تحمي صحه الجزائريين، تحمي الجزائريين. نحكي لكم دنيا هيستوار والله باش ما ننساهاش على جال لو مونك دي مويان ولا جال حكايه على لي شينوا. جو كلوتور là-dessus l'émission parce qu'il y a beaucoup de choses aujourd'hui. Ça a été une journée très chargée, très chargée. اليوم ضربوا مع فرنسا و ils ont appelé l'ambassadeur français على جال فرانس 24 كي دارت البارح une émission وتكلمت على les aides médicales chinoises qui ont été détournées. Soupçons, il y a des soupçons. Il y a des soupçons. D'abord, صح الحصه اللي تكلم فيها الانسان هذاك لو سبيسياليست فرونسي هذاك il s'est beaucoup trompé. صراحه الحصه ما كانتش في المستوى. Il s'est beaucoup trompé. Il s'est trompé d'abord la grande mosquée d'Alger, c'est pas 10 milliards de dollars, c'est 2 milliards de dollars presque. وكان Tabou n'est pas avocat, il est militant non politique. ما عليناش الحصه هذيك لا بريزي ان تابو سقسات كومام اون كيسيون وين راهم لي زاد ميديكال اللي بعثتهم الصين. حنا قلنا لكم يا جماعه بلي هادو لي زاد ميديكال ما بعثتهمش الدوله الصينيه، بعثتهم شركه صينيه اللي دارت لا غروند موسكي دالجي واللي بنات le centre international des conférences à 500 millions de dollars في Club des Pins. C'est une société qui a pris pratiquement, si on totalise, si on englobe tous les projets qu'elle a pris ces 10 dernières années, il a 7 milliards de dollars. ب 7 مليار دولار بعثت لنا ماتريال قيس 450 مليار قيس 450 ميل اورو. يعني هي دارت 7 مليار دولار دو مارشي اون الجيري وحنا بعثوا لنا 450 ميل داد ميديكال. جو سوي داكور. حنا واش قلنا؟ باسكو الدوله الجزائريه غادي نروح لشارع فرونس 24 وكذا لعب دراري تمسخير. يعني au lieu de se concentrer à trouver des solutions pour gérer la pandémie du coronavirus et pour lui trouver des solutions et pour avancer يا جماعه هنا نقعدوا نتمسخروا نشارع وكذا. يا ديروا الشارع راك في التريبيونال تاع سيدي محمد ولا راك في لاكور دالجي. هنا ما كاينش محمد حمزاوي. هنا راهي كاينه حكومه استقلال القضاء. على كل حال ماذا بينا الدوله الجزائريه تروح للمحاكم باسكو نورمالمون حنا الجزائريين نحاكموا الدوله الجزائريه. علاش يا خويا تقول بلي لي شينوا راهم جاو مدوا مساعدات للجزائر؟ يا خويا في بروف دو والله شفافيه، في بروف دو ترونسبارونس. اليوم السفير الصيني يكذب وكذاب قال في موقع تي اس ا باللي ما راحوش لعين نعجه هادو لي شينوا دايرين لي ميدسان شينوا ما راحوش لعين نعجه وباللي حنا بعثناهم اللي يعاونوا بهم الجزائريين والصينيين اللي عايشين في الجزائر فاش ضد وباء الكورونا فيروس. هذا تصريح السفير الصيني يعني l'ambassadeur chinois a fait sa déclaration sur TF1 en disant que non, ils n'ont pas été à l'hôpital militaire de Ain Nadja. Alors que c'est faux, ils ont été à l'hôpital militaire de Ain Nadja parce qu'ils ont organisé 2 réunions. Il y a eu 2 réunions entre les médecins chinois, les Jiao, le 27 mars, mais un certain nombre de médecins de la santé militaire et des médecins de Bni Messous, de Qatar, de Blida, et de Mustafa Bacha, etc. Dans une réunion, dans 2 réunions, l'objectif de ces réunions, entre nous et les Chinois, comment on va faire, comment on va travailler ensemble pour dessiner une stratégie globale et l'appliquer sur le terrain pour limiter le coronavirus, les dégâts du nouveau coronavirus Covid-19. حاجة مليحة، ما كاينش مشكل. بصح مور لي 2 réunions هادو ما زادوش شفناهم، وين راهم لي ميدسان شينوا هادو؟ هي كانت تقول ماهوش في عين نعجه. حنا قلنا بلي كانوا في عين نعجه لي 2 بروميي جور. دوكا وراهم ما على بالناش. لي ماسك اللي جابوهم وراهم ما على بالناش. لحقوا البليده عيط لنا كاع لي زوبيتو قال لك ما لحقنا حتى ماتيريال جا ملاشين. مازال نخدموا ماتيريال تبعدوا لنا لا فارماسي سونترال لي زوبيتو هذا مخصوصين ورانا في حاجه كبيره. باتنا نديروا لا غريف ما كاش لي موين. سير تخرجوا اليوم داروا راسومبلومون ما عندهمش لي موين. وهران مستغانم تلمسان الناس بارتو تعيط ما كاش لي موين. بيسك هادو لي شينوا جابوا معاهم لي ماسك وراهم لي ماسك. سؤال صغير. قال فرونس 24 ماشي ناس ملاح ولا ماشي ولاد فاميليا وكذابين وكذا معليش. صح انتوما عطونا الحقيقه. انتوما كحكومه جزائريه ديروا كونفيرونس دو بريس وقولوا لنا واش درتوا بلي زاد هادو اللي بعثتهم الشركه الصينيه. سي فري سو ني با ليتا شينوا، سي سوسيتي شينواز، ولكن لا سوسيتي شينواز هذيك اللي دات لي بروجي في الجزائر كانت تخص بدراهم الجزائريين، دراهم الدوله الجزائريه، دراهم الخزينه العموميه. سي لارجون دو تريزور بوبليك، سي لارجون دونك بوبليك دي الجيريان. دونك c'est pas l'Algérie, ce n'est pas l'argent des autres du je sais pas quoi. يا خويا شوفونا
قولوا لنا وراه لو ماتيريال سانيتير. هذا ما كاين. ما نقلقوكم ما نعيوكم. حنا كجزائريين نطالبوا بالحقيقه. مي قبل ما نهضروا على الماتيريال سانيتير وعلى لي كاسك ولي ماسك اكسيتيرا لي ماسك لي بافيت اكسيتيرا، علاش ما تهضروش يا الكذابين على لو ماتيريال لي كونتيتي qui ont été détournées depuis l'aéroport d'Alger vers les aéroports d'Orly et de Charles de Gaulle entre la mi-février et la mi-mars. Pendant un mois, jusqu'au 10 mars, en l'article on a dit jusqu'au 17 mars, mais depuis le 15 février jusqu'au 10 mars, il y avait un réseau de contrebandiers, je dis bien de contrebandiers, dans la contrebande, كانوا يطلعوا كل يوم 30 بين 30 و 60 كيلو تاع لي ماسك دو بروتيكسيون وتاع لي بافيت، تاع لي ماسك وتاع لي بافيت وتاع لي غون، لي بافيت اي لي غون بلوتو، كانوا يدوهم من الجي يتشيبيو البوليسيه. وكل حاكمهم وشكون حاكم لا سيكوريتي د l'aéroport d'Alger؟ مسيو عمر باشا، un commissaire corrompu impliqué dans une affaire de viol, de harcèlement sexuel. يدن العائله تاع الناس مازالوا اون بوست. وشريكو مسيو عماد le commissaire divisionnaire عماد إماليتان. عماد إماليتان سي لوي لو ريسبونسابل. عدلان بلوتو ماشي عماد، عدلان لو كوميسار عدلان إماليتان سي لوي لو كوميسار برينسيبال et le responsable des renseignements généraux في l'aéroport d'Alger. كانوا لي زيليمون تاعهم يجوا هادو لي ريزو تاع لا كونتربوندي يتشيبيو لهم، يدخلوهم على لي سكانر، يجوزوهم السكانر الاول والدوزيام، يجوزوهم على الديوانه ويدوهم حتى لاصال دومباركومون. من بعد هو يهبط لباري اما شارل دو غول اما اورلي، يخرج السلعه تاعو ويبيعها في المارشي نوار. Alors qu'en France à l'époque, entre février et mars, dans toute l'Europe, il y avait une pénurie de masques et de moyens de protection et de bavettes. Dans toute l'Europe. كانوا يتباعوا في انترنت jusqu'à 30-40 euros un masque. تالمو ما كاش، يعني كانوا خايفين باسكو كانوا شايفين بلي المرض دا في الايطالي وكان طالع لفرنسا والاسبان والالمان والسويس. دونك هادو لي كونتروبوندي زون بروفيتي، طلعوا دي ماسك اللي كانوا في الجزائر وطلعوا دي غون اللي كانوا هنا في الجيري وطلعوهم حتى لفرنسا. كانوا يجوزوا كل يوم من عند الايروبور سو لي زيو دو عمر باشا اي دو كوميسار عدلان. الكوميسار عمر والكوميسار عدلان يعني لابرانتي والاخر الانسبكتور طاهر ولابرانتي، يشوفوا فيهم طالعين هابطين باسكو لا يدو معاهم تشيبات وطالعين 30 à 60 kilos par jour. En un mois, داروا pratiquement un trafic de 20 millions d'euros, l'équivalent de 20 millions d'euros. وحنا كيفاش عرفنا بها المعلومه؟ باسكو لو 10 مارس la douane تاع l'aéroport de Orly et les douaniers تاع l'aéroport de Charles de Gaulle حكموهم. لي فرنسي حكموهم، لقاوهم يا جماعه عندهم دي كابا معمرين 60 كيلو دو ماسك دو بافيت جايبينهم من الجيري باش يبيعوهم في المارشي نوار هنا في بارباز ودون لي سيغتان كارتي بوبولير اون فرونس يبيعوهم في المارشي نوار. حتى لي دواني فرنسي حكموهم. اما الديوانه تاع الايروبور ولا بوليس تاع الايروبور لا حياه لمن تنادي. يكونتروليو المراه مسكينه مع ولادها، العجوزه مع ولادها، الشيخ مع هكذا يوميرديو لي جون. اما لا مافيا حتى واحد ما يحوس عليهم ولاد الحرام. واليوم pendant un mois il y a eu tous ces détournements. اليوم il y a une pénurie en Algérie. علاش il y a une pénurie en Algérie de masques et de bavettes؟ باسكو كانوا يطلعوا فيها وكانوا يبيعوها في فرنسا. وهذايا واش خصو لي دواني فرونسي ils ont perquisitionné ils ont arrêté هما حبسوهم. كان باش يبيعوهم يشريهم بالدينار يعاود يبيعهم بالاورو 100 فوا ولا 100 فوا بلو شير. داروا دراهم كحل، داروا دراهم كحل كي حكموهم في فرنسا. Mais le réseau a été démantelé. Le 17 mars, il y a eu l'arrêt de... Il y a eu, comment ça s'appelle? Il y a eu la fermeture de l'espace aérien et le commencement du confinement en Algérie. والافير هذه مازال سمعنا بها، ومسيو عمر باشا مازال يدور في الايروبور، والكوميسار عدلان مازال يدور وخالصين عند الدوله الجزائريه يسون فيير اكسيتيرا. واحد ما يحوس عليهم. ولي ميدسان الجيريان كما قال البارح بروفيسور سليم بن خداد تاع سي اش دي مصطفى باشا، راهم يطلبوا لي بافيت، راهم يطلبوا باش يشوفوا لي باش يصيبوا دي ماسك ولا دي غون ولا دي بافيت. حسبي الله ونعم الوكيل. هذا واش نقدر نقول. à un moment donné tu ne peux pas réfléchir en scientifique quand tu voyages معاه toutes ces informations, tout ce qui se passe en Algérie. Vraiment, حسبي الله ونعم الوكيل, une mafia institutionnalisée que nous allons dénoncer et que nous dénoncerons et que nous sommes prêts à affronter devant des juridictions indépendantes, naturellement, dirigées par des juges intègres.
باركم دي جوج كيما محمد حمزاوي اللي حط كريم طابو زاد له 6 شهور في الحبس باسكو عيطوا له سيادو من وزاره العداله. يعطيكم الصحه اخواتي اخواتاتي، مرحبا بكم. الله يحفظ البلاد والعباد، ربي ستار. On va continuer à sensibiliser, on va poursuivre notre travail jusqu'à l'éveil définitif de notre pays. مرحبا بكم، الله يكون في عونكم وربي معكم.